میں تیکوں کیڑھے لفظ دے نال پکاراں؟ میں او لفظ نہیں الاوݨا چاہندا، اتنا آکھݨا چاہندا، نہ تم صدمے ہمیں دیتے، نہ ہم فریاد یوں کرتے، نہ کھلتے راز سر بستہ، نہ یوں رسوائیاں ہوتیں۔ اپݨی اوقات اچ رہ۔ اگر سواگ لجپال دے خانوادہ، افتخار ملت، آپ دے نظریے دے اتے تیکوں شک ہے، میں برملا پیا آہداں، اگر پیر افتخار ملت انہاں دے نظریات اعلیٰ حضرت دے نظریات دے مطابق نہ ہوندے، میں کݙہیں وی انہاں دے نال کھڑا نہ ہوندا۔ میں برملا پیا آہداں، انہاں دے نظریات اعلیٰ حضرت عظیم البرکت اور حضرت اعلیٰ گولڑوی رحمت اللہ علیہ، حضور غزالی زمان، حضور محدث اعظم پاکستان، انہاں دی تشریحات دی روشنی دے اندر انہاں دا نظریہ اور عقیدہ اوہو ہے جو حضرت اعلیٰ خواجہ غلام حسن پیر سواگ رحمت اللہ علیہ والا نظریہ ہے۔ اگر کہیں نظریے دے اتے اعتراض ہے، سامݨے نہیں آندا، تاں خط و کتابت دا سلسلہ شروع چا کریندے۔ کجھ میں سوال لکھ کے ونڄاں، توں جواب چا ݙے، توں سوال لکھ، میں اوندے جواب ݙیوݨ کوں تیار ہاں۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، لبیک۔ جیڑھی ڳل میں عرض کرݨا چاہنا، وقت ہو ڳئے، جتنا وقت ݙتا ڳیا، اور اس دے اتے مزید گفتگو علماء فرمیسن۔ اوں پرلے ٹولے دے اندر ایک شخص ہے جس دا ناں شمس الرحمان مشہدی ہے۔ او مختار ثقفی جیندے متعلق میں عرض کر چکا، مختار ثقفی نبوت دا جھوٹا دعویدار۔ اور اس مسئلے دی اگر حساسیت ݙیکھݨا چاہو تو ایک لحظے واسطے میں سب کوں دعوت فکر ݙیندا۔ سب توں پہلے مشائخ، پیر، آستانے، منبر تے محراب دے وارث، علماء دی جماعت، ائمہ والعوام اہل سنت، عقیدہ ختم نبوت ہر کہیں دے واسطے برابر ہے۔ اگر مختار ثقفی دی قبر دے اتے ڳیا ہوندا کوئی سیاسی وݙیرا، کہیں سیاسی پارٹی دا وݙیرا، کہیں پارٹی دا کوئی وݙیرا، کوئی اگر سیاستدان ڳیا کھڑا ہووے نا مختار ثقفی دی قبر، او نبوت دا، ایں سمجھو کہ مرزا قادیانی دی قبر دے اتے ونڄݨ کولوں زیادہ برا ہے مختار دی قبر دے اتے ونڄݨا۔ اے بعد دا غدار ہے، او پہلے دا غدار ہے۔ ایندی تشخیص حضرت اعلیٰ گولڑوی کیتی ہے، جبکہ مختار دا ناں خود نبی پاک نے چایا۔ اگر مختار ثقفی دی قبر دے اتے ڳیا کھڑا ہووے کہ تہاݙا سیاسی رہنما، کوئی تنظیم نہ جھلیجے ہا، کوئی مولوی نہ جھلیجے ہا، کوئی پیر نہ جھلیجے ہا، تہاݙے جلوس نہ مکے ہا، تہاݙے دھرنے نہ مکے ہا، کہ غدار ہے، ختم نبوت دا غدار ہے، اے موذی ہے تے مرتد ہے تے فلانا تے ڈھمکانا ہے۔ میں ہتھ جوڑ کے کیا پچھ سڳدا شمس الرحمان مشہدی جیڑھا اتھ ونڄ کے فاتحہ پڑھے، ختم نبوت دے غدار، نبوت دے جھوٹے دعویدار دی قبر دے اتے ہک بندہ ونڄ کے فاتحہ خوانی کرے، تساں دعوے کرو محبت اہل بیت دے، تہاݙی رڳ وی نہ پھڑکے، اوکوں اسٹیج توں وی نہ لہاؤ، اوندی گرفت وی نہ کرو، جیڑھا گرفت کرے الٹا تساں اوندے اتے فتوے لاؤ۔ تساں ݙساؤ تاں سہی، نبی دی اہل بیت دا مقام تاں بعد ہے، جس ختم نبوت دے وفادار۔